نقدموا تراه نشوفوا سيت اكزرسيس اكزرسيس صغير لهنا الاكزرسيس هذا الهدف نتاعو هو الفورمول وقتاش زاد تكون وقتاش كيبدا عندي ان نومبر كومبلكس زاد يكون ريال وقتاش زاد يكون ايماجينير بيغ دونك كان شديتو تاو كابتيتو شويه في الكور اللي عملته نلقاو كل مره عندي دو فورمول باش يكون ان نومبر كومبلكس زاد ريال لازم البارتي ايماجينير دو زاد ايغال ا زيرو وقتاش نخدم به هذا القاعده هذه وقتاش نخدم به نخدم بها كيعود الزيت ديجا كاتبو انا سو لا فورم كارتيزيان باش نجم نطلع البارتي ايماجينير سينو اذا كان الزيت ماهوش مكتوب سو لا فورم كارتيزيان ما نجمش نطلع البارتي ايماجينير دو غران زيت اوكي باه نفس الفورمول زيد باش تكون ايماجينير بيغ قلنا في اول بارتي من الدرس قلنا لازم البارتي ريال دو غران زيت ايغال ا زيرو دونك زيد ايماجينير بيغ وقت اللي البارتي ريال دو غران زيت ايغال ا زيرو كيف نطبقوا سيت فورمول في الكا وقت اللي غران زيت يبدا مكتوب سو لا فورم كارتيزيان بور كون بوز ديتيرميني لا بارتي ريال دو غران زيت اللي هي ا سينو إذا كان يعود الزد ماهوش مكتوب سو لا فورم كارتيزيان نولو نطبقو لا دوزيام ميثود بور بروفي كان نومبر كومبلكس اي تان ريال دونك دوزيام ميثود اللي شفناها كي قرينا الكونجوغي دان نومبر كومبلكس قلنا باش يكون زد ان ريال لازم زد بار ايغال ا زد وباش يكون زد ان ايماجينير بور لازم زد بار ايغال ا موان زد دونك نلخص كي يعطينا كيسيون هو كيسيون كلاسيك في الباك اصلا كيقول لنا مونتري كو زيد اي تان ريال عندي زوج حلول يا اما اذا كان ديجا نبدا كاتب زيد سو لا فورم كارتيزيان نبين كو لا بارتي ايماجينير دو زيد ايغال ا زيرو سينو نحسب زيد بار لازم نلقاه ايغال ا زيد كيف لهنا كي يطلب مني في اكزرسيس ولا في كيسيون باش نبين كو زيد اي تان ايماجينير بيغ اذا كان نبدا الزيت ديجا مكتوب ولا كاتبو سو لا فورم كارتيزيان ولا نجم نكتبو سو لا فورم كارتيزيان باش يكون ايماجينير بيغ لازم البارتي ريال دو زيت ايغال ا زيرو سي سامبل سينو اذا كان امبوسيبل اني نكتب زيت سو لا فورم كارتيزيان خاطر مش ديما راهو نجمو نكتبو انه معناتها مش ديما سي فاسيل اني نكتب ان نومبر كومبلكس سو لا فورم كارتيزيان ساعات سي تري ديفيسيل ساعات ما نتعدوش بها ليتاب هذيك دونك وقتها نستعمل البروبريتي الثانيه دونك باش يكون زيت ايماجينير بيغ لازم كي نحسب زيت بار نلقاه ايغال موان زيت هذوما دو بوان ميثود اوكي حاجات كلاسيك باه اون فا ابليكي ترا دونك لهنا عطاني دو نومبر كومبلكس عطاني غران زيت وعطاني غران زيت بري والغران زيد والغران زيد بري زوز مكتوبين اون فونكسيون دو زيت 2 اي دو زيت 1 اي زيت 2 اللي هما بدورهم دو نومبر كومبلكس دونك غران زيت اوردر ترا زيت 1 بار fois z2 plus z1 bar z1 fois z2 bar donc l'axe z1 fois z2 bar لهنا بالله اسكو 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 لوجيك والا اسكو ممكن اني نكتب غران z سو لا فورم كارتيزيان ديجا z1 و z2 هما دو نومبر كومبلكس اش معناها معناتها z1 نجم نكتبها سو لا فورم a plus ib وحدها و Z2 نجم نكتبها X plus Y ولا A prime plus IB prime قرب الله دونك كي نعاودو Z1 بال A plus IB ونعاودو Z2 بال X plus Y باش نلقاو برشا ديفلوبمون وبرا عاد حوس وبرشا كالكول وكل شيء دونك لهنا باش نبينو غران Z ايماجينير بيغ ولا لا باش نبينو غران Z ان نومبر ريال ما نخدمش بالبارتي ايماجينير ايغال ا زيرو خاطر سي با ايفيدون اني نكتب غران Z سو لا فورم كارتيزيان في الحالة هذه باش نخدم بالدوزيام فورمول دونك باش يكون غران زيد لهنا ان نومبر ريال معناتها ابارتيان ان لونسومبل ار il faut prouver voilà que grand z bar égale à grand z donc نحسبوا لهنا grand z bar ونفس الحكايه اللي حكيتها قبيله لهنا باش نحسب grand z bar ما نخدمش بالديفينيسيون الديفينيسيون نخدم بها كيعود غران زيد مكتوب سو لا فورم كارتيزيان سو لا فورم ا بلس اي بي
وقتا نجم نقول grand z bar égal à 1 moins ib. لهنا سي كومبليكي باش نكتبو سو لا فورم كارتيزيان. دونك لهنا باش نحسب الكونجوغي نتاع grand z شنو باش نخدم؟ J'applique les propriétés نتاع الكونجوغي. هاي grand z هذه كلها باش نحط لها bar. دونك باش نعاود نكتب grand z z1 bar fois z2 plus z1 fois z2 bar كلها بالكونجوغي كلها bar. دونك باش نستعملوا لي ديفيرون بروبريتي سور الكونجوغي ولهنا ما نحفظوش ما نحفظوش فما حاجه بوتيتر قبيله نسيتها فورمول زاد بروبريتي في الكونجوغي دونك z bar نخليها في الموديول خير باه ميسالش واحد اخرى ابار تاع الموديول دونك لهنا كي نبوزي زد ايكال ا بلس اي بي دونك زد بار هي ا موان اي بي معناتها زد دوبل بار معناتها الكونجوغي نتاع الكونجوغي كي باش تعمل الكونجوغي نتاع زد بار باش ترجع بلس اي بي باش ترجع ا بلس اي بي دونك باش تكون زد دونك زد دوبل بار ايكال ا زد اوكي فما بروبريتي اخرى نخلوه للموديول كي نوصلوا للموديول باه دونك لهنا ما نحفظوش لي بروبريتي نتاع الكونجوغي نشدوهم كيفاش قلنا في الكونجوغي الكونجوغي نجم نقسموه في السوم في الجمع وفي الطرح زاد نجم نقسموه في الضرب نجم نقسموه في القسمه لو بويسونس تخرج لبرا ريتو دونك ما معناتها مش بالضروره انك تحطهم قدامك تبدا تشد وتحفظ فيهم لا ما نحفظوا حتى شيء في المات نفهموا في المات اوكي دونك وعندي زد دوبل باخ ايكال زد هاي دونك لهنا باغ اكزومبل هنا عندي سوم عندي سوم دونك في السوم نجم نقسم الكونجوغي معناتها هذا الكونجوغي وحده بلوس هذا الكونجوغي وحده دونك زد ان بار فوا زد دو لو تو بار بلوس الكونجوغي نتاع هذا زد ان فوا زد دو بار زد دو بار لو تو بار هاي كملها لهنا دونك غران زد بار ايكال لهنا عندي برودوي في البرودوي نقسم زاد الكونجوغي دونك تولي زد ان بار بار فوا زد دو بار من غير ما نحفظ لي بروبريتي بلوس دو ميم لهنا عندي برودوي نتاع دو نومبر كومبلكس دونك نجم نقسم الكونجوغي الكونجوغي دو برودوي هو البرودوي دي كونجوغي دونك تولي زد ان بار فوا زد دو بار بار زد ان بار فوا زد دو دوبل بار دونك Z1 دوبل بار قلنا هي Z1 Z1 فوا Z2 بار بلوس Z1 بار فوا Z2 دونك Z2 دوبل بار هي Z2 تراح نحن نحبوا نبينوا غران Z بار إيكال غران Z دونك حسبنا غران Z بار اسكو نلقاو إيكال غران Z هي بيدها غران Z هي بيدها جوست لهنا نقلبوا بوتيتر البلايص دونك غران Z بار إيكال دونك نحط هذايا قبل وهذايا من بعد دونك سي كوميتاتيف لا سوم Donc, tu as Z1 bar fois Z2 plus Z1 fois Z2 bar et بالضبط هي grand Z. Voilà, هي بيدها grand Z. Voilà, donc grand Z bar égale grand Z. Donc, grand Z est un nombre réel. Grand Z appartient à R. Ben, de même, question 2. Le mara hadhiya باش نبينو W. Bon, la même chose double V est grand Z prime. Donc, grand Z prime, je vais nous imaginaire pur. Donc, grand Z prime, et ça, le grand Z, juste le reste, femme moins, fier autre plus. Donc, Z1 bar fois Z2 moins Z1 fois Z2 bar. Donc, 9 slarké et l'année, je vais nous la deuxième formule. Puisque impossible, voilà, c'est pas évident, il y a grand Z prime sous la forme cartésienne. Donc, là, je suis con Z prime, un imaginaire pur, il appartient à l'ensemble IR. Donc, il faut que le conjugué de Z prime égale à Z prime. Égale moins Z prime, pardon. Donc, je vais vous dire le conjugué de Z prime. Ok? Donc, le conjugué, je vais vous dire le Donc, Z1 bar fois. Donc, fois Z2, là, je vais vous dire. Donc Z1 bar fois Z2 moins Z1 fois Z2 bar. Le col bar. Donc là, c'est le conjugué, par le col. Donc, kif kif, là, j'applique les propriétés. Donc, fais ça, jamais ou la tarah.
نجم نقسم الكونجوغي. دونك زد 1 بار فوا زد 2 كونجوغي وحده موان زد 1 فوا زد 2 بار كونجوغي نتاعو وحده. من بعد في البرودوي زاد نقسم الكونجوغي. دونك تولي زد 1 دوبل بار ما نحرقوش لي زيتاب فوا زد 2 بار. كيف كيف لهنا في البرودوي نقسم الكونجوغي زد 1 بار فوا زد 2 دوبل بار هذه هي زد 1 ديز 2. دونك زد 1 دوبل بار هي زد 1 فوا زد 2 بار موان زد 1 بار فوا زد 2 دوبل بار سي زد 2. Voilà, donc les n'est pas moins grand Z prime. Donc grand Z prime, il y a des écoles. Maintenant, quand je l'ai signé moi, je te clip, tu Z1 bar fois Z2 moins Z1 fois Z2 bar. Voilà, il y a l'école là. Il y a grand Z prime. Donc finalement, on a le cas égal à moins grand Z prime. Donc Z prime est un imaginaire pur. Donc chose très importante, je dois vous dire qui est le moment pour nous un nombre complexe réel. On a deux moyens. On va dire comme chaque fois qui fait une méthode de notre mobile qui est le moment pour nous Z imaginaire pur. On a deux moyens. Donc deuxième méthode que nous avons déjà fait l'exercice derrière. Femme déjà en bas un autre exercice. On va appliquer la première méthode. B. Donc, nous allons à l'exercice 2. Donc, un autre exercice pour appliquer. Il est chauffé à Wika forme cartésienne d'un nombre complexe. Donc, l'exercice 2, atteint Z un nombre complexe privé de 3. Donc, atteint un autre nombre complexe Z' qui s'écrit en fonction de Z. Donc, Z' égale à Z bar. Sur 3 moins z bar. Donc l'année atteint une condition z différent de 3, car sinon, qui n'a pas de z 3, je n'ai pas de dénominateur 0. Donc impossible. Avec l'année, z appartient à c privé de 3. Donc la première question, on va calculer z prime pour z égale à 2 moins 3z. Donc pour z égale à 2 moins 3z. Donc, je n'ai pas de Z, 2 moins 3Z. Donc, je n'ai pas 2 moins 3Z bar sur 3 moins le conjugué de 2 moins 3Z. Parenthèse, là. Rendez-vous moins, je ne retouche. Donc, le conjugué de 2 moins 3Z, ou 2 plus 3Z. 2 plus 3Z. Voilà. Donc, 3 moins. 3 moins. Donc, 2 plus 3Z. Égal. Donc 2 plus 3z sur donc on a fait les parenthèses donc 3 moins 2 t'atteint 1 on a fait les parenthèses tu lis moins 3z donc on va faire ça ou on va faire ça donc on va faire z prime sous la forme cartésienne donc je n'ai pas la méthode pour faire z prime sous la forme cartésienne là. Voilà, donc nous avons le numérateur ou le dénominateur, le conjugué est le dénominateur. Pour nous avons le i, le maqam. Donc, le numérateur 2 plus 3i ou le dénominateur 1 moins 3i, nous avons le conjugué de 1 moins 3i. Voilà, il est 1 plus 3i. Donc, le dénominateur, on applique la formule. Il est cool, un nombre complexe, le conjugué est le parti réel au carré plus le parti imaginaire au carré. Maintenant, 1 au carré plus 3 au carré. Pour le numérateur, on a un développement classique. Donc 2 fois 1, tatine 2. 2 fois 3i plus 6i. 3i fois 1 plus 3z. Ou là, on a 3i fois 3i. Plus 3i. Regardez, 3i le tout au carré. Nam? Troisième le tout puissance 2, regardez. Donc 3 fois 3, 9. Ou i fois i. Il y a i au carré, moins 1, donc moins 9. Moins 9. Donc les parties réelles, on dit 2 moins 9, moins 7. On dit 6i plus 3i, 9i.
وفي المقام ديجا الاي بيان سور تتنحى دونك 1 بلس 9 تعطينا 10 دونك البارتي ريال نلقاو موان 7 سور 10 والبارتي ايماجينير 9 سور 10 فوا اي دونك البارتي ايماجينير هي 9 فوا 10 برك فوا اي فوالا دونك كتبنا زد بريم سو لا فورم كارتيزيان بور زد ايغال ا 2 موان 3 اي لا دوزيام كيستيون قال لنا لهنا اكزيستوتيل ان نومبر كومبلكس زد تيل كو زد بريم ايغال موان زي العكس تو من الاول طلعنا زد بريم بور زد ايغال ا 2 موان 3 اي تويكا باش نطلعوا زد بور زد بريم دوني دونك لهنا عطانا زد بريم ايغال ا موان زي قال لنا است كون بو تروفي ان نومبر كومبلكس زد كي فيريفي سيت ايكواسيون دونك نعاودو زد بريم بالاكسبرسيون نتاعنا دونك زد بريم هي زد بار سور 3 موان زد بار ايغال موان اي وهذه هي ديجا حاجه تري كلاسيك كي تبدا عندي ايكواسيون نحنا صحيح تو هيكا مازلنا ما دخلناش للي زيكواسيون دو سكوند دوغري دو تروازيام دوغري دو انيام دوغري اكسيتيرا لكن لهنا عندي ايكواسيون دو بروميي دوغري عندي زد مش زد كاري ولا زد بويسونس عندي زد لكن ليكواسيون هذيا البارتيكولاريتي نتاعها انها بالكونجوغي دونك كي تبدا عندي ايكواسيون دو بروميي دوغري دون سي بالكونجوغي كيفاش نعمل ريزوليسيون نتاعها حسب رايكم حاجه تري كلاسيك تتعاود ديما بنفس الطريقه كيفاش؟ زد بار إذا لا زد موان زد بار فوا موان زد بار هذه 3 مش زاد 3 به دونك نضرب نعم معناتها نعملوا تقول انت البرودوي دي موان ايغال اكسترن هكا دونك زد بار ايغال موان زي فوا 3 موان زد بار به هذه هي البدايه ما مش هذا اللي حاجتي به لهنا نجمو نزيدو نحسنو فيها هاي دونك نلقاو زد بار نعملو ديفلوبمون ايغال موان 3 زي من بعد موان في موان بلوس بلوس اي زد بار نجمو حتى نزيدو نحسنو فيها اكثر دونك نهزو الاي زد بار بحدا زد بار تولي زد بار موان اي زد بار ونحطو زد بار اون فاكتور دونك شتقعد ان موان زي عملتها ديريكتومون ها دونك Z bar moins I Z bar. On met Z bar en facteur. Je te crois que c'est 1 moins I. Like, qui t'a autant sur Z bar moins I Z bar. Égal moins 3 I. Mais, on arrive à la même question. Qui t'a autant dit, équation dans C, de premier degré, m'actoube en fonction de Z bar. Moi, je de Z. Qui fait chanter la Z? Comment résoudre cette équation? خنعاود نكتبها في باج اخرى دونك لقينا زد بار زد بريم ايغال موان زي ايكيفالون 1 موان اي فوا زد بار ات ايغال 1 موان 3 زي كيفاش نطلع الزد من ليكواسيون هذه حاجه تري كلاسيك في الكومبلكس دونك لا ميثود هي نبوزيو زد اكس بلس ايغريك ولا ا بلس اي بي ديما هكا وديما كي تبوزي زاد دونك ديما عندنا الحق نبوزيو زاد ايغال اكس بلس ايغريك بويسك زاد سي ان نومبر كومبلكس اون بو توجور ليكريغ سو لا فورم سو سا فورم كارتيزيان لكن كي تبوزي زاد ايغال اكس بلس ايغريك ديما حط اكس و ايغريك دو ريال ديما حط الكونديسيون هذايا باهي دونك نرجع ليكواسيون تاعي Et je remplace z par x plus y. Donc, je n'ai pas 1 moins i fois x plus y bar égale moins 3 i. Donc, équivalent à 1 moins i. Donc, le conjugué de x plus y, puisque x ou y sont deux réels. Donc, il y a x moins y égale à moins 3 i. Par la suite, où est-ce que nous sommes là? Allez, je posite x égale à علاش جي بوزي زيت ايغال اكس بلس اي غريك وين نحب نوصل نحب لهنا البارتي هذيا نكتبها سو لا فورم كارتيزيان ومن بعد كان نستعمل الفورمول لا بروبريتي اللي شفناها في اول الكور نتاع ليغاليتي دو دو نومبر كومبلكس دو نومبر كومبلكس سونت ايغو
وقت اللي البارتي ريال ايغال على بارتي ريال وعندهم نفس البارتي ايماجينير دونك جو ديفلوب دونك 1 فوا x x moins 1 فوا y y moins ix هنا ديريكتومون عندي moins في moins plus لكن i فوا i moins 1 دونك moins y ايغال ا moins 3 y دونك باش نكتب باش نحط باش نحاول نكتب هذه معناتها المومبر اللي اغوش في ليكواسيون سو لا فورم الجبريك كارتيزيان دونك لي بارتي ريال عندي x موانز y مع بعضهم ونخرج بلس اي اون فاكتور ونحط البارتي ايماجينير موانز x موانز y ايغال ا موان 3 y ما نعرفش ثبتوا كان عملنا فوت في الكالكول Donc z prime égale moins i, معناتها z bar sur 3 moins z bar égale moins i. Donc z bar égale moins i fois 3 moins z bar. Donc z bar égale moins 3 i. Je compte à la même faute plus i z bar. Donc tu es 1 moins i fois z bar égale moins 3 i. Donc 1 moins i fois x moins y égale moins 3 i. X moins y moins i x tu es moins y. Égale moins 3 i, donc x moins y plus. C'est ça, calcul. Donc, là, on a un nombre complexe, qui est sous la forme cartésienne, égale moins 3 i, et il y a un nombre sous la forme cartésienne. Partie réelle égale à 0, ou la partie imaginaire égale moins 3. Donc, quand ces deux nombres complexes sont égaux, quand la partie réelle est égale à la partie réelle est égale à ou la partie imaginaire est égale à la partie imaginaire est égale à Donc, la partie réelle est un nombre complexe, c'est x moins y, égale, la partie réelle est moins 3 i, 0. Là, la partie imaginaire, moins x moins y, égale, la partie imaginaire, là, moins 3. Donc, nous avons un système qui a deux équations ou deux inconnus, x ou y. On peut toujours résoudre un tel système. On a deux méthodes, soit la méthode d'élimination, soit la méthode de substitution. Donc, une fois que nous avons l'x ou l'y, nous avons l'année, nous avons déjà z. Cette est la méthode pour résoudre une équation de premier degré en fonction de z bar. Donc, l'année, les deux méthodes sont Donc, nous avons la méthode de la méthode de substitution. Si vous avez l'élimination, posez l'équation 1 ou 2, nous 1 plus 2. Pour éliminer x. هاي مثال شنو نخدموا بالميثود ديليمينياسيون 1 plus 2. Donc x plus moins x 0. على ذاك عملت 1 plus 2 pour éliminer x. Moins y moins y plus moins y c'est moins 2y. Égal 0 plus moins 3 تعطينا moins 3. Donc نلقاو y égale moins 3 sur moins 2. Donc 3 sur 2. Donc طلعنا ال y نرجع l'équation الاولى ولا الثانية نختار أي واحدة تساعدني. Je remplace y par 3 demi, on a x. Donc, par exemple, Lola, x moins y, il y a 3 demi, égale à 0. Donc, x égale à 3 demi. Voilà, on a x ou l'y. Finalement, z égale, donc z posite à x plus y, x est 3 demi, et y, 3 demi. Bon, on a i fois 3 demi, ou elle a 3 demi fois i. Dis-moi, ça va le réel, à l'i. Donc, plus 3 demi i. Voilà, donc l'année, tallana z pour que z prime égale à moins i. B. Question 3. Donc, l'année, tali, on pose z égale à x plus y. Avec x et y, deux nombres réels. Donc, là, nous avons fait le cadre général. Donc, là, nous avons fait les questions 1 et 2. Il y a deux cas particuliers. Pour z égale à 2 moins 3z, il y a z prime. Pour z prime égale moins i, c'est un cas particulier, il y a z. Là, nous avons fait le cas général. Donc, là, nous avons fait le grand z prime ou la z prime en fonction de x et de y. Donc, nous avons fait l'expression de z prime. اللي هي z bar sur 3 moins z bar
et je remplace z par x plus y. C'est un type des exercices. Merci, une question sur le module. Donc sur 3 moins z bar, moins x plus y bar. Voilà, donc j'ai remplacé l'expression z par x plus y. Donc là, je vais le résultat de z prime. Mais, qu'est-ce que c'est le travail? Donc, avant tout, on va faire le conjugué. Donc, le conjugué de x plus y, c'est x moins y. Le dénominateur, on a 3 moins, parenthèse, kif-kif, le conjugué de x plus y, c'est x moins y. Donc, on va faire les parenthèses, le dénominateur. Donc, on va faire 3 moins x plus y. 3 moins x, moins x moins 3. Donc, 3 moins x plus y. Ha, chna amlou tawik. L'objectif, samahni, bach nektbou z prime sous la forme cartésienne. T'lahdou lehne. Hedhe, c'est un réel indépendant de i, appartient à R, manaha. Hedhe, c'est un réel. Donc, bach nektbou sous la forme a, hedhe, il colle a plus i fois b. Ha, chna amlou? Chkoun nodrbou fil conjugué? Ou en a conjugué? Donc, nous avons le numérateur ou le dénominateur pour le conjugué par le dénominateur. Déjà, la même remarque que nous avons fait, nous avons dit qu'il y a un quotient de nombres complexes. Zouz, il y a un sous la forme cartésienne. Donc, x moins y, c'est une forme cartésienne. De même pour 3 moins x plus y. Là, la partie réelle est 3 moins x ou la partie imaginaire y. Donc, il y a un quotient de nombres complexes sous la forme cartésienne. باش نوصل نكتب هذا الكل الكوسيون كامل سو لا فورم كارتيزيان جو دوا اليميني اي الميثود هي نضرب النوميراتور والدينوميناتور في الكونجوغي تاع الدينوميناتور دونك النوميراتور اللي هو اكس موان اي غريك والدينوميناتور اللي هو 3 موان اكس بلس اي غريك هذا الكل باش نضربوهم الزوز لازم الزوز باش العام باش العمليه ما تتبدلش باش ليغاليتي تقعد في الكونجوغي نتاع المقام الكونجوغي نتاع المقام هي البارتي ريال تولي موان اي غريك معناتها 3 موان اكس موان اي غريك فوالا 3 موان اكس موان اي غريك فوالا بالنسبه للدينوميناتور كيما العاده جابليك لا فورمول اللي تقول ان نومبر كومبلكس فوا سون كونجوغي نحطو البارتي ريال او كاري معناتها 3 موان اكس او كاري plus la partie imaginaire au carré, y au carré. Déjà, le dénominateur, حسنا عليه. Ou في le numérateur, je développe. ما عنديش حل آخر. Développement classique. Donc, x fois 3 moins x. مبعد, عندي moins لهنا. X fois y, ولا ixy. مبعد, moins y facteur de 3 moins x. En bas, moins phi moins plus, lekin i fois i moins 1, donc tarja à moins. Y fois y, y au carré. Voilà. Donc, hedeya z prime. B. Bon, on commence là, non? Donc, le dénominateur, c'est bon, je déjà HTB. Donc, 3 moins x au carré plus y au carré. Donc, je développe de nouveau le numérateur. Donc, l'année a dit deux développements. Donc, 3x moins x carré moins ixy. L'année, moins 3iy. Voilà. Là, on a dit moins phi moins plus, donc tu es plus ixy, moins y carré. C'est un exercice classique, surtout pour le devoir de contrôle de l'eau. Next question, là, on a le module. Ben, normalement, une fois on a le désimplification, on a le résultat demandé. Là, on a une page autre.
دونك وصلنا للليتاب هذه. دونك زد بريم ايغال دونك نخلي الدينوميناتور نتاعي باه. عندنا ساعة سامبليفيكاسيون موان اي اكس واي بلس اي اكس واي زيرو. باهي نحط لي بارتي ريال مع بعضهم ولي بارتي ايماجينير مع بعضهم. دونك في لي بارتي ريال عندي موان اكس كاري لهنا واي كاري واي كاري الاخر. دونك موان اكس كاري موان واي كاري بلس 3 اكس هذه هي لا بارتي ريال. والبارتي ايماجينير عندي موان 3 اي واي. فوالا نقسم هالعملية نتاعي توا. دونك البارتي ريال على الدينوميناتور معناتها موان اكس كاري موان واي كاري بلس 3 اكس سور 3 موان اكس او كاري بلس واي كاري. نحط بلس اي. البارتي ايماجينير هي موان 3 واي سور لو دينوميناتور. فوالا دونك هذه زد بريم لقيناها ان فونكسيون دو اكس و ان فونكسيون دو واي. دونك تخدم ديما بالميثود هذيا بالطريقه هذيا. باهي علاش حشنا بها الريزولتا هذيا؟ دونك الريزولتا هذيا نستحقولها باش بعديكا نجمو نخدمو دي زونسومبل دي بوان. دونك في الكيستيون 3 بي عندنا دو زونسومبل دي بوان و سي تري كلاسيك كيف كيف في لي زيكزارسيس سي تري كلاسيك الكيستيون هذايا تاع لي زونسومبل دي بوان. لهنا نحب نذكر بحاجتين في لي زونسومبل دي بوان. دونك في الكوتي كارتيزيان معناتها في افيك اون ميثود كارتيزيان. دونك يبدا عندي ان انسومبل بالطريقه هذه ا اكس بلس بي واي بلس سي ايغال ا زيرو. دونك في الحاله هذيا سي اون ايكواسيون دون دووات هذه سي اون دووات. باهي كي تعود عندي ايكواسيون دو تيب اكس موان زا او كاري بلس واي موان بي او كاري ايغال ار افيك ار ستريكتومون بوزيتيف. دونك في الحاله هذه عندي سيركل دو سونتر اي دو ريون ا بي هذه ايكواسيون كارتيزيان تاع السيركل اي دو ريون راسين كاري دو ار. دونك في اكزرسيس كارتيزيان علاش نسمى كارتيزيان خاطر بوزيت زد ايغال اكس بلس واي. دونك باش نلقاو فازا كيما هكايا كي يطلب مني باش نطلع دي زونسومبل دي بوان باش نخدم ديما بواحد من لي زونسومبل هذوما. دونك باش نلقى روحي في الاخر يا نلقى انسومبل نتاع ايكواسيون كارتيزيان دون دووات دونك لو بوان ام يل ديكري توت اون دووات والا باش نلقى ليكواسيون كارتيزيان دان سيركل. باهي نشوفوا لونسومبل او. L'ensemble E, ou l'ensemble des points M, donc M c'est un point variable, c'est l'ensemble des points de donc E c'est l'ensemble des points M appartenant au plan P, tel que Z' est un réel. Donc là, il conditionne à l'ensemble, Z', ou elle, M appartient à E, donc M appartient à l'ensemble E, si et seulement si Z' est un réel. باهي كيفاش نطلعوا لونسومبل هذايا؟ دونك نحنا زد بريم لهنا لقيناه سو لا فورم كارتيزيان. هذايا البارتي ريال وهذايا المضروبه في الاي هي البارتي ايماجينير. دونك نحنا قلنا باش يكون ان نومبر كومبلكس هو ريال يا اما البارتي ايماجينير نتاعو ايغال ا زيرو والا الكونجوغي نتاعو ايغال نفسه. دونك لهنا مادام كتبتو سو لا فورم كارتيزيان دونك باش نخدم بالفورمول الاولى. Z prime est un réel, Wartelli, sa partie imaginaire est nulle. Donc, la partie imaginaire de Z prime, est la madrouba fil i. Donc, moins 3y sur 3 moins x au carré plus y au carré égale à 0. Or, nous avons fait les équations dans R, Wartelli, tu as dit a sur b égale à 0.
bien sûr, on suppose toujours que B est différent de 0. Le maqam dit moukhalif le sfer. Donc, A barka égale à 0. Donc, A sur B égale à 0, équivalent à A égale à 0. Maintenant, moins 3y égale à 0. Donc, M appartient à E. Si et seulement si, moins 3y égale à 0. Ou bien, y égale à 0. Et habite. Moins 3 différent de 0. Donc, là, on a un type, voilà, une équation cartésienne d'une droite. Bon, ma femme est x. L'A, c'est 0. L'B, il y a 1. Ou C, 0. Le moufit, on a sous cette forme. Ok? Donc, l'ensemble E et la droite d'équation y égale à 0. Ou à la fait que la droite d'équation y égale à 0 est l'axe des abscisses. C'est l'axe des abscisses. Donc l'ensemble E est l'axe des abscisses. Ou l'axe des ordonnées, l'équation terme x égale à 0. Bien, je trouve l'ensemble F. Donc, F, c'est l'ensemble des points M appartenant au plan P, tel que Z' est un imaginaire pur. Donc, M appartient à l'ensemble F, si et seulement si, donc la condition est, Z' est un imaginaire pur. Il appartient à l'ensemble IR. Donc, Z' imaginaire pur, je m'en ai, la partie réelle de Z' égale à 0. Donc, notre formule est, puisque Z', c'est bien sous la forme cartésienne. Donc, la partie réelle de z' est la partie heavy à côté. Donc, moins x carré, moins y carré, plus 3x sur 3 moins x au carré, plus y carré, égale à 0. Donc, quel rada? Un quotient égal à 0, mais notre numérateur égal à 0. Notre dénominateur, il est toujours différent de 0. Donc, l'année bima annu x, maujour, ma anta anta kout snin, ou l'y en puissance 2. Donc, mais je peux qu'on droite. Mais je peux qu'on droite, je peux qu'on cercle. Lekin les zim n'ekte pas sous cette forme cartésienne. On a faut déjà, normalement, mon kbal qui fait chen tal l'eau. Donc, il trouve d'andi équation sous la forme x carré plus y carré plus ax plus by plus c égale à 0. Cette équation, je la transforme de la façon suivante. Je vais mettre le centre du cercle, qui est de coordonnées AB, et je vais mettre le rayon, qui est la racine carrée de R. Donc, là, l'équation est écrite sous la forme cartésienne. Okay. Là, dans l'équation, je vais dire que x au carré neutre. Je vais mettre un neutre, je vais mettre le coefficient de 1. Kif kif, y carré, je vais mettre le coefficient de 1. Je suis moins 1. Moins 1, maintenant je vais m'entendre. Ou alors, quand on a 2 ou 3, on va faire avec des coniques, des paraboles et des hyperboles, etc. Ok? Moi, je suis mon dos, on a fait le complexe. Donc, l'année, l'x carré ou l'y carré, les coefficients sont 1. Donc, c'est pour cela, l'année, je vais multiplier toute l'équation par moins 1. Donc, imin ou isar, nous avons fait le moins 1 pour éliminer quel moins. Donc, nous avons fait le moins 1. Donc, je n'ai x carré. Plus y carré, tout les moins 3x, égale 0 fois moins 1 égale à 0. Donc, tu as vu que la forme cartésienne, tu as un cercle intérieur. Donc, la méthode que tu as dit, ben, au sein de l'année, on est au page ochre. Donc, ton M appartient à l'ensemble F, si et seulement si, x carré plus y carré. Moins 3 égale à 0. B. La méthode, là, on met tous les x par rapport à eux. Je n'ai que ça x, là. Ah, moins 3x, là. Moins 3x. Donc, on met tous les x par rapport à eux. X carré moins 3x. Donc, nous allons écrire sous la forme x moins a au carré plus y moins b au carré égale à r. Je n'ai pas là. Les coordonnées par centre, on met là le rayon, le racine carré de r. Donc, la méthode, on met les x par rapport à c'est bon. Les y, ma brave, ma andiche y, andi y au carré, kahao, égale à 0. On va dire qu'on stamme la forme canonique. Puis, réveille. Donc, la forme canonique, je trouve, qui est de andi x carré plus a fois x,
Donc, je peux l'écrire sous sa forme canonique. نكتبها sous la forme x plus a, نقسمها sur 2. Au carré, moins le réel هذايا, اللي هو a sur 2, au carré. وكتبنا عندي x carré moins ax, نفس الفورمول هذي, juste le plus هذي تولي moins. Donc, il تولي x moins a sur 2 au carré, ou le moins هذي تقعد. ديجا عاودوا اعملوا ديفلوبمون تاع هذايا تلقاو الريزولتا. دونك x كاري موان ax عندي الا هي 3 دونك تولي x موان a سور 2 3 سور 2 او كاري فوالا موان 3 سور 2 او كاري ريتو لهنا لقينا 7 فور ال y معن دونك ال y او كاري معناتها ماهيش بحذاها y دونك تقعد y او كاري والا نكتبها y موان 0 او كاري هي بيدها إيجالا 0 دونك نلقاو x موان 3 دومي او كاري لهنا موان 9 سور 4 9 كار بلوس y موان 0 او كاري إيجالا 0 فوالا خلطت للريزولتا جوست لو موان 9 سور 4 نهزها أدروات دونك x موان 3 دومي au carré plus y moins 0 au carré égale à 9 9 quarts. Voilà, donc l'équation cartésienne d'un cercle. Donc l'ensemble FMTI est un cercle de centre semi par exemple oméga de coordonnées A, B donc 3 demi 0. لهنا كان جات عندي مثلا plus 3 demi تولي تاخو موان 3 دومي اي دو ريون راسين كاري دو 9 سور 4 معناتها 3 سور 2 فوالا اكزارسيس كلاسيك يتيح برشا في الدوفار دو كونترول نيميرو 1 كيما قلت فما كيسيون اكس على الموديول فما سؤال في البارتي هذه باهي ندخلو للموديول دا نومبر كومبلكس دونك كملنا الكونجوغي ندخلو للموديول دونك نشوفو الديفينيسيون دونك باش ناخو زيت ان نومبر كومبلكس افيك زيت ايغال ا بلوس اي بي pour A et B de réel. Donc, nombre complexe, m'écrit sous la forme cartésienne. B. Donc, on appelle module de Z et on note donc, notons qui est la valeur absolue. Déjà, le module fait le complexe, il y a la valeur absolue dans R. Et on note كيما هكا دوبل بار موديول دو زيت لو ريال بوزيتيف دونك الموديول سي ان ريال بوزيتيف سي با ان نومبر كومبلكس سي ان ريال اي بوزيتيف زيت ريال بوزيتيف ديفيني بار دونك الفورمول نتاع الموديول دو زيت وقت اللي تعود الزيت مكتوبه سو لا فورم كارتيزيان هي راسين كاري دو ا كاري بلس بي كاري الراسين تاع البارتي ريال او كاري بلوس لا بارتي ايماجينير او كاري هذه هي بار ديفينيسيون الموديول دان نومبر كومبلكس دونك كيلكوز اكزامبل سامبل بار اكزامبل كي ناخذ زد مثلا ايغال 1 بلوس 2 زي دونك شنو هو الموديول دو زد في الكا هذه دونك راسين كاري La partie réelle au carré, maintenant 1 au carré. 1 au carré plus 2 au carré. Voilà, pour plus la partie imaginaire 2 au carré. Donc 1 plus 4, 5. Donc on a racine carrée de 5. Un deuxième exemple. Z égale à 3 moins 5i. Ah, il y a le module de Z là. 3 au carré plus 5 au carré. Ou le moins, oui, m'chut. Il y a le module d'imma positif. Le module, c'est un réel qui est toujours positif. Frater, déjà, belle racine carré. Oh. Donc, non, mais le 3, le parti réel, il y a 3. Voilà, donc, 3 au carré,
plus de 14. البارتي ايماجينير هي موان 5. نحط موان 5 او كاري. اما 5 او كاري او موان 5 او كاري كيف كيف؟ الكاري تنحي الموان. صح بتبيعه. الموان تنحي الكاري. الكاري تنحي الموان. فهمتني؟ دونك حتى كي تحط 5 او كاري باش تلقى الريزولتا صحيحه. اما في الاصل تحط لو موان. اما مش هنا تحطها الموان. هنا ديما بلوس في الوسط. الموان دخلها مع في وسط البيسونس 2. دخلها مع البارتي ايماجينير. دونك 3 او كاري 9 بلس موان 5 او كاري 25. 9 بلس 25 جي 34. دونك راسين كاري دو 34. كي تبدا زيد ريال مثلا 5 لهنا الموديول دو زيد عباره الفالور ابسولو دو 5 اللي هي 5 تحطها ديريكتومون من غير ما تطبق القاعده. كيف كيف كي يبدا زيد ان ريال نيجاتيف موان 5 directement تحط الموديول دو زيت تحسبو فالور ابسولو. الفالور ابسولو دو موان 5 هي 5. حتى كي تابليكي الفورمول باش تلقى نفس النتيجه. دونك كي نابليكي الفورمول باش نلقى راسين كاري دو 5 او كاري بلس 0 او كاري خاطر البارتي ايماجينير 0. دونك راسين دو 5 او كاري هي 5. كيف كيف كي عود زيت ان ايماجينير بور مثلا ناخذ 5 اي لهنا ما تعبش روحك برشا ما تطبقش الفورمول directement تحط 5 تحط الفالور ابسولو تاع 5. كيف كيف كي يبدا ايماجينير بور نيجاتيف كي يبدا زيت ايغال موان 5 اي ما تضيعش الوقت خاطر في وسط العام باش نبداو نزربوا طيب معناتها كي يبدا قدامنا ان اكزرسيس في الكومبلكس ما عندكش الوقت ساعات باش تحسب 100%. دونك فما دي ريزولتات نجم تحطهم ديريكتومون تبيعها بالخدمه تستانس بها معناتها القصه هذايا. دونك يعود زيت ايماجينير بيور نيجاتيف الموديول دو زيت تاخو الفالور ابسولي نتاع موان 5 تحط 5. كان تحب تابليكي الديفينيسيون تنجم تابليكيها باش تلقى نفس الريزولتا كيما لهنا البارتي ريال هي 0 والبارتي ايماجينير موان 5. دونك نعمل راسين كاري دو 0 او كاري بلس موان 5 او كاري معناتها نعمل راسين كاري دو 25 اللي هي 5. ما هذوما دي زاستوس ديريكت كالكول ديريكت مزروب تاع انسان مزروب فهمت واضحه به نشوفوا تراه لي بروبريتي على الموديل تقريبا ما يتبدلوش لي بروبريتي بارابور لي بروبريتي نتاع الكونجوغي جوست في السوم. دونك في الكونجوغي قلنا نجم نقسمو السوم لو برودوي الكوسيون البويسونس خارجها لبرا في الموديول تقريبا نفس الشيء جوست في السوم تو نشوف. دونك ناخذ زيد وزيد بريم دو نومبر كومبلكس. دونك لهنا نردو بالنا الموديول دو زيد بلس زيد بريم ما نجمش نقسم الموديول في السوم ما نجمش نقول هي موديول دو زيد بلس موديول دو زيد بريم. هذا ينجم يجي بياج في وسط كيسيون معناتها بطريقه او باخرى. حط في مخك انه في الصوم ما نجمش نقسم الموديول سي ديفيرون. بار كونتر الموديول دو زيد بلس زيد بريم اي ليت انفيريور او ايغال ا موديول دو زيد بلس موديول دو زيد بريم ديما هذا باش تلقى اكبر من هذا. بار كونتر في الضرب نجم نقسم الموديول دونك موديول دو زيد فوا زيد بريم هي الموديول دو زيد فوا الموديول دو زيد بريم. في الكوسيون سي لا ميم شوز موديول دو زيد سور زيد بريم ايت ايغال ا لا موديول دو زيد سور موديول دو زيت بريم. اون بارتيكولي الموديول نتاع الانفيرس دو زيت ايغال الموديول دو 1 اللي هو 1 على الموديول دو زيت. نجم نخرج زاد لو بويسونس كي يبدا كي تبدا لو بويسونس في وسط الموديول نجم نخرجها لبرا. اوكي تقريبا نفس التمشي مع الكونجوغي جوست السوم ما نجمش نقسم. باهي فما لهنا غولاسيون امبورتونت. بون فما دوطخ بروبريتي تلقاهم في الكونتوني نتاعكم لي ديمونستراسيون تاع لي بروبريتي الكل ديجا موجودين في لي فيديو اللي عندكم في البلاتفورم. اوكي اذا كنت تحب تعمل طلع على ديمونستراسيون باش تشوف منين جات الفورمول لي ديمونستراسيون تاع توت لي بروبريتي في الكومبلكس كلهم موجودين وفما دي زيكزامبل بليزيور اكزامبل بليزيور ابليكاسيون على الموديول وعلى الكونجوغي وكل شيء. فما بروبريتي مهمه برشا زاد الزيد والزيد باخ. دونك كي ناخذ زيد ا بلس اي بي قلنا الموديول دو زيد هو غاسين دو ا كاري بلس بي كاري والزيد بار اللي هي ا موان اي بي
المودول دو A موان إي بي هو غاسين دو A كاري بلس B كاري زد. دونك زد وزد بار عندهم نفس المودول. على هذاك كي تبدا ساعات عندك كونجوغي في وسط مودول تنجم تتخلص منه الكونجوغي تنحيه غراس ا سيت بروبريتي. سي تري براتيك الفورمول هذايا في لي زيكزارسيس. اوكي سينو نحنا وقت اللي شفنا في المودول زد فوا زد بار كي عملنا ديمونستراسيون صغيره حسبنا ا بلس اي بي في الكونجوغي نتاعها فوا ا موان اي بي. قلنا ان نومبر كومبلكس في الكونجوغي نتاعو هو ا او كاري بلس بي او كاري، والا او كاري بلس بي او كاري هو الغاسين دو ا كاري بلس بي كاري لو تو بيسونس دو، معناتها هو المودول دو زد او كاري. بون حتى ما فهمتهاش برشا عملتها اورالمون البروبريتي، كي ترجع للي فيديو الموجودين في البلاتفورم تلقاها معناتها ديمونستراسيون دو بريفيرونس، ديمونستراسيون مادام مازال بكري، مادام العام مازال ما بداش، اعملوا طلع على لي ديمونستراسيون. خاطر بطبيعة الحال هما ما يطلبوش منك راهو باش تعمل ديمونستراسيون تاع اون فورمول في المات، سيرتو الباك سيونس وحتى الباك تكنيك. ما يطلبش منك، لكن ديمونستراسيون تعطيك لي زاستوس نتاع الكالكول، تعلمك لي زاستوس نتاع الكالكول، تعلمك كيفاش تو ريزون. تفهمها هكا هاو، ماكش مطالب انك تعاود تخدمها مرة أخرى، افهمها، افهم كيفاش جت وكيفاش تخدمت البروف، هكا هاو. فوالا، هذوما لي بروبريتي نتاع المودول، فاش نستعملوهم لي بروبريتي نتاع المودول؟ كيما في الكونجوغي. دونك، كي يعود عندي زاد مكتوب سو لا فورم كارتيزيان. نجم نحسب المودول دو زد اون اوتيليزون ولا اون ابليكون سيت ديفينيسيون. لكن كي يبدا الزد ماهوش مكتوب سو لا فورم كارتيزيان كيفاش نحسب المودول دو زد؟ نحسب المودول دو زد بعد ما نابليكي سي بروبريتي. ترا خلينا نشوفوا ان اكزومبل. توا الزد ان هذايا الزد ان اسكو زد ان مكتوب سو لا فورم كارتيزيان؟ 2i فوا 1 بلس اي فوا 2 بلس 5i بويسونس 3. هذايا ماهوش مكتوب سو لا فورم كارتيزيان، سي ان نومبر كومبلكس ان بو كومبليكي. كان باش تخمم باش تكتبو سو لا فورم كارتيزيان برشا كالكول، برشا كالكول، لازمك ديفلوبي هذايا وحدها، من بعد ديفلوبي ان بلوس اي في الريزولتا هذايا، وديفلوبي الكل في الدوزي، برشا كالكول. دونك. ومن بعديك نعمل بارتي ريال وبارتي ايماجينير في الاخر. من بعديك في الاخر طبق القاعدة، غاسين نتاع البارتي ريال او كاري بلوس البارتي ايماجينير او كاري. اتفقنا؟ تنجم راهو تخدمها مادام عندك وقت، دونك تنجم لهنا، لهنا طلب منا باش نطلعوا الموديول دو زيت ان، تنجم لهنا تو ديفلوب، اوكي؟ تكتبها هذه بعد ما تعمل ديفلوبمون في الاخر بالكل باش تلقاها مكتوبة سو لا فورم كارتيزيان، ماهيش صعيبة، لكن فيها برشا خدمة، فيها وقت، باش تضيع الوقت، دونك تنجم تجرب لهنا، تعمل دي ديفلوبمون تاعك، تكتب زيت ان هذه سو لا فورم كارتيزيان، باش تلقاها سو لا فورم ا بلوس اي بي في الاخر. باش تحسب موديول دو زد ان طبق الديفينيسيون غاسين دو ا كاري بلس بي كاري، ماهيش غلط صحيح لكن طويل، معناتها الخدمه طويله. دونك لهنا في عوض نخدم هذا الكل باش نحسب الموديول دو زد ان نستعمل لي بروبريتي نتاع الموديول. ها موديول دو زد ان ايغال دونك الموديول نتاع هذا الكل. كيف كيف اللي في البلاتفورم عندكم بلان دي زيكزومبل على الموديول على الفازات كيما هكاي دي زيكزومبل اي دي ابليكاسيون يخدموهم الكل بالترتيب كيما حكيت من الاول. دونك لهنا ما نحبش نرجع كل مره للي بروبريتي وماذا بيكم مثالش من الاول كي تخدموا دي زيكزارسيس تحط قدامك الريزومي دو كور عادي، لكن بالوقت انسى انك معناتها تحفظ لي فورمول، لي فورمول يتفهموا كيما قلت لك في الموديول في الضرب والقسمه تنجم تقسم الموديول، كان في السوم لا، في الجمع ما تنجمش تقسم الموديول، الضرب والقسمه بوسيبل، والبيسونس نجم تخرجها برا الموديول. دونك لهنا عندي برودوي نتاع تخواز اكسبرسيون، دونك نقسم الموديول تولي الموديول نتاع دوزي وحدها فوا الموديول دو 1 بلس اي وحدها فوا الموديول دو 2 بلس 5 اي وحدها، والبيسونس نخرجها برا الموديول بروبريتي وحدها. دونك الموديول نتاع دوزي قلنا كي يبدا ان نومبر كومبلكس ايماجينير بور ديريكتومون حط الفالور ابسولي نتاع 2 هي 2. باه الموديول دو 1 بلس اي ريتو لهنا ولات ساهله، ولات عندي الموديول نتاع اون فورم كارتيزيان نطبق عليها الديفينيسيون هي غاسين كاري البارتي ريال او كاري بلس البارتي ايماجينير اللي هي 1. البارتي ايماجينير هي 1 مش اي.
البارتي ايماجينير هو الريال مضروب في الاي قلنا هو 1 1 بلس 1 فوا اي كيف كيف لهنا ولا عندي موديول سامبل نتاع 2 بلس 5 اي 2 بلس 5 اي مكتوبه سو لا فورم كارتيزيان دونك جابليك لا ديفينيسيون بلس 5 او كاري فوالا 2 او كاري بلس 5 او كاري لو تو بيسونس 3 حتى البيسونس خرجت برا الموديول هذيك قوه لي بروبريتي لي بروبريتي يسهلوا الدنيا ماشي صعبه دونك تولي 2 فوا racine de 1 plus 1 racine de 2 donc l'année a 10 fois racine donc 2 puissance 2 4 5 puissance 2 25 4 plus 25 29 puissance 3 voilà donc tous les deux racine de 2 donc racine de 29 au cube ben on va mettre donc il y a racine de 29 au carré fois racine de 29 au lait ou racine de 29 au carré il y a 29 le racine il n'a le carré ou le racine ou le carré il n'a le racine donc 2 racine de 2 fois 29 fois racine de 29 d'accord donc 2 fois 29 dit 58 fois racine carrée 29 fois 2 58 voilà 58 fois racine de 58 d'accord oui monsieur ben kif kif بالنسبه لز2 نفس الحكايه باش نستعملوا On va appliquer les propriétés sur les modules. Module de Z sur module de Z prime. Ben, donc module de Z2 égal. Donc, on met ça avant le module et on va écrire Z2. Je vais être très bien. Sur module de Z2. Sur moins I ou 1 moins I au cube. Ben, donc. عندي لهنا كوسيون في الكوسيون نجم نقسم المودول دونك يولي المودول نتاع 3 فوا 1 موان 2 اي بار بويسونس 2 وحده سور المودول نتاع الدينوميناتور وحده كيف كيف لهنا عندي في النوميراتور وفي الدينوميناتور عندي برودوي وبويسونس دونك في البرودوي نقسم لو برودوي تولي مودول دو 3 وحدها فوا مودول دو 1 موان 2 اي بار وحدها والكاري نخرجها برا الموديول دو ميم في الدينوميناتور عندي برودوي دونك الموديول دو موان زي وحدها فوا الموديول دو ان موان اي بويسونس 3 وحدها والبويسونس خرجها برا الموديول عندي زاده بروبريتي اخرى تو نخلي في الاخر نحسب مع بعض ونخلي الموديول دونك لهنا عندنا موديول دو زد بار قلنا هي الموديول دو زد معناتها البار يتنحى فوالا تقعد موديول دو 1 موان 2 زي او كاري ريت البار في وسط مع الموديول تنجم تنحيه طول ديما بس كي نحي البار السيني ما تتبدلش تنجم تبدل السيني وتنجم ما تبدلش ريت انت بوزيتيف تتبدل لا في الحالات الكل تتبدل ولا ما تبدلش كيف كيف ريت لهنا لهنا فما مثلا ميثود تنجم مثلا تحسب الموديول نتاع 1 موان 2 زي باش نحسب الموديول نتاعها باهي الموديول ما يجيش نيجاتيف كيفاش؟ با اغزل لهنا تنجم تحسب الموديول دو 1 موان 2 زي اللي هي 1 بلس 2 زي هكا ولا؟ اي نجم انا نجم الاول 1 موان 2 زي نقول هكا في الموديول باش تتبدل بوزيتيف صحيت معناتها باش نلقاو نفس الريزولتا باهي ولهنا دونك انت تخم انت خممت بالطريقه هذيا صحيح ماكش غلطه دونك حسبت الموديول وحسبت الكونجوغي وخليت الموديول انا اللي نحب نطبق البروبريتي هذيا مثلا دونك موديول دو 1 موان 2 زي بار هي موديول دو 1 موان 2 زي هاني نحط كي نحسبوهم الزوج نلقاهم نفس انتيج الزوج باش يكونوا غاسين كاري دو 1 او كاري بلوس وحده 2 او كاري الاخرى موان 2 او كاري 2 او كاري وموان 2 او كاري زوج 4 دونك في الحالتين تلقى غاسين دو 5 دونك كنا كنا في الاخر صحاح اما هذه امبورطونت به كيما عملنا في الزد 1 وقت اللي ابليكينا لي ديفيرون فورمول ولا بروبريتي سور لي موديول ولات عندي دي موديول سامبل نتاع دي فورم كارتيزيان الموديول نتاع 3 هي الفالور ابسولي دو 3 معناتها 3 الموديول دو 1 موان 2 زي نطبق على هذه الديفينيسيون خاطر 1 موان 2 زي ال سيكري سو لا فورم الجبريك دونك راسين دو 1 او كاري بلس 2 او كاري موان 2 او كاري احسن البارتي ايماجينير هي موان 2 اما تقلقش كي تحط 2 او كاري باش تلقى نفس انتيج
سور الموديل دو موان زي قداش؟ صحيت هي 1 دونك ديما الموديل نتاع اي فوا ايغريك تولي الفالور ابسولو دو ايغريك الفالور ابسولو خاطر الايغريك ريال ماعادش نحكي على الموديل ايغريك ريال دونك تولي هذه قيمه مطلقه واضح دونك لهنا عباره باش تعمل القيمه المطلقه نتاع موان زان اللي هي 1 ديريكتومون ولهنا 1 موا اي الموديل نتاعها راسين كاري de 1 au carré plus une partie imaginaire voilà moins 1 au carré puissance 3 le col ou là on a la puissance 2 ou là on a la puissance 2 donc regardez j'ai la racine l'ol donc racine de 1 plus 4 racine de 5 racine de 5 au carré j'ai 5 j'ai 15 voilà 15 le col a 15 ou là on a 1 plus 1 racine de 2 puissance 3 fois 1 بالطبيعة donc نلقاو 15 sur donc racine de 2 fois racine de 2 j 2 fois racine de 2 voilà ريتو ولات سامبل على فكرة كيما ليكزومبل زيت 1 راك تنجم تكتب هذا سو لا فورم كارتيزيان اما برشا كالكول برشا وقت زاد باش تضيعو donc les propriétés يسهلوا مش يصعبوا الحياة soit في الكونجوغي soit في الموديل اوكي باه نكتفي بهذا القدر المره الجايه باش تكون الخدمه معناتها بلو ابروفوندي دونك نهار الجمعه عندنا اناليز باش نخدموا ليميت و كونتينيتي الاثنين الجايه باه قبل الاثنين معناتها بين الخميس والجمعه باش نعطي لكم سيري ديكزرسيس على لي نومبر كومبلكس فيها ميم الفورم تريغونومتريك اللي باش نبداو فيها المره الجايه اوكي تحاولوا تخدموها سيري نهار الاثنين داكوردو